ڀٽو. ناظرين بينظير انڪم سپورٽ پروگرام مان جيڪي ڪارڊ ۾ محترمه جي تصوير هٽائي وئي آهي، ان حوالي سان پيپلز پارٽي ليڊيز ونگ جي اڳواڻ شبانه ملڪ جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو آهي. اچو ته ان سان ڳالهه ٻولهه ڪيون جو ڇا چوڻ آهي. ٿي ته اڄ هي جيڪي توهان ريلي ماين جي ڏسي رهيا آهيو، اهو ان لاء ريلي ٻاهر نڪتي آهي ته بي بي شهيد جو جيڪو آهي ته فوٽو جيڪو آهي ته انڪم سپورٽ پروگرام اهو هٽايو وڃي ٿو. شايد هٽائي ڪري اهو ثابت ڪري چاهين ٿا ته اسان جي گورنمينٽ ڪامياب ٿيندي. منهنجي خيال ۾ جنهن جيڪي ويچاريون عورتون ته ڏسو ٿا گڏ آهن، انهن جي جيڪي آهي ته گورنمينٽ ڪونه هلندي ۽ نيازي انشاء الله ناڪام ئي ٿيندو ان شيء ۾. بي بي شهيد اها ليڊر هئي جنهن صرف سياست نه ڪئي پر پاڪستان جي عوام جي دلين تي ان حڪومت ڪئي ۽ انشاء الله تان اهو ثابت ڪري ڏيکارينداسين ته پيپلز پارٽي اها گورنمينٽ آهي جنهن هميشه غريب ماڻهن کي رليف ڏنو آهي ۽ ان اقتدار جي ڪڏهن به ڳالهه نه ڪئي آهي. جيئي ڀٽو. ابا اسان اهو چئو ٿا ڪارٽ نه هٽائين، اسان غريب مسڪين هون، اسان کي پهريون ته اهو ته ڪارٽ به نه ڏنا اٿن بينظير جا سگها سگها وٺي کائن ٿا، چڱا چڱا کائن ٿا، اسان غريب رن زال پرائي مسوڙن ۾ ويٺا هون، پرائي ڌڪن ۾ ويٺا هون، ٿاٻي ۾ ويٺا هون، بينظير غور ڪري غريبن تي مسڪينن تي. ٻڌي اسان کي ڪجهه ڏي، ڪارٽان ڏي اسان کي، ٻڌي جيڪو وڻيس اهو ڏي، باقي جيڪو آهي ته اهو سگها سگها هرڪن کي ڏين ٿا، پوء پوء جيڪي اٿيا آهن سڄ چڱي ڀلن کي ڏي، ليڊرن کي ڏي، اسان مسڪين غريبن کي نٿا ڏي، غريب مسڪين ٻڌي اهو پتي کي الائي ڇا ڪري ڏي ها پنهنجي هن کي، اهو ويچاري هاڻي برقعو مٽائي وئي، ٻڌي ٻڌي نالو نه هٽائين ڪارٽ ۾ غريب غربا آهن اسان کي ڪارٽ منڍئون ڏنا ئي نه اٿن. بينظير جي نالن جي نه هٽائڻ کان اسان چوندو اچي نالو اسان جو بينظير جو محترم جو اچي، اسان غريب ويٺا آهيون پٽڙي تي ويٺا آهيون، جايون بايون ڪونهن، جي محترم جيندي هجي اسان کي هر گهنج ڏيوي ها، هاڻي به اسان چاهيون ٿا اسان کي ڏيوي نه هٽائينس ها. اسان کي بينظير جا پئسا مليا ئي ناهن، اسان رنا زال آهيون، غريب آهيون، اسان کي رپيو ئي نه مليو آهي. هاڻي محترمه جي ڪارڊ مان عمران خان تصوير هٽائي ٿو، ان جي لاء ڇا چوندو؟ اهو نه لاهيندا نه. تير شهيد آ، اهو زنده آهي اڄ به هر انسان جي دلن ۾ زنده آهي، پوء ان جي تصوير ڇو ٿا هٽائن؟ جڏهن ته پروگرام شروع به انهي ڪيو بينظير، پوء ان جي تصوير ڇو ٿا هٽائن؟ ان جي تصوير نه هٽائن، اهو اڄ به زنده آهي ۽ غريب عورتن جي مستحق عورتن کي اهو جيڪو ملي ٿو ته اهو انهن کي ملڻ کپي ۽ انهي جي طرفون ملڻ کپي بينظير جي ڪري. اسان جي امڙ آ، اسان جي دلين ۾ اڄ به ياد آ ادا. بلاول به اسان جو ٻچڙو آ، ابو آ، اسان کي ڏي نه ڏي به الله حياتيون ڏي، بلاول کي الله گهوٽ ڪندو ابا. نه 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 اها نه رکي وڃي، بينظير جي رکي وڃي. ها جنهن سر قربان ڪيو، جنهن ساهه قربان ڪيو ابا. اڄ به اسان جي دلين ۾ ياد آ بينظير ابا، اسان کي وسريل ناهي. ها ابا ها. جي ناظرين توهان انهن جون ڳالهيون ٻڌيون، انهن جو اهو چوڻ هيو ته محترمه جيڪي شهيد محترمه آهي ان جي تصوير نه هٽائي وڃي. ۽ اها اسان جي اڃا به دلن ۾ ياد آهي. محترمه اها آهي جيڪي اسان کي بينظير انڪم سپورٽ ڪارڊ ڏئي ڪري اسان جي غربت ختم ڪئي. هن جو اهو وفاقي حڪومت کان مطالبو آهي ته بينظير جي ساڳي تصوير جيڪي آهي انڪم سپورٽ پروگرام ۾ لڳائي وڃي. نذير ميراڻي، سوچ ٽي وي، ڪنڌڪوٽ. سبسڪرائيب ڪيو اوهان جي پنهنجو چينل سوچ ٽي وي کي ۽ بيل آئيڪن کي دٻائڻ ڪڏهن به نه وساريندا. سبسڪرائيب ڪرين آپ ڪي اپني چينل سوچ ٽي وي ڪو اور بيل آئيڪن پر ڪلڪ ڪرنا نا ڀولين. Don't forget to subscribe our channel Soch TV and press the bell icon.